بسم الله الرحمن الرحیم. یعنی تماشاوانا اجي رجل حكايتي وشا خوش بيجم حكايتي كوش دله كوش ديني اسلامي را وسا درسكي معظم تدا هي كنت اذان الشريف دا وسا كنت درسكي مزن تي هي وهي بدني كي باري دريج به اما حقيقه معظم شكيه از باورم وني پاشي پر كيف خوش بن بكي نجوه وش كيف بقرين جاني اقا حكايتي خوشه جدله اسطنبول ملكي هي عالم مدرسه هي هم زمان كي برد في جيبه جدل حكايه مثلا كركي هي مزنه هنا كمل دمره رحمه خدي لي با ملا كوري خد زوجينه وملو وكوري خو بوكا خوش خد دايره كده جيعتك زمان درباس دبه تورنکی ویچه دبه بیملی و دو اگر درو بره یازو دا پاش دا قاپیجی بینایی جی سبیکی ویچه دبه سبیوی کرکه ایوانش کرکه سیدا دگوه سبیه خدا ازان دده سبیه قاپیجیشتین بالی دگوه داجی ازان دده tabi via alime وانزارك ماركي ودرتين بالي سيدا جوانا اللي بيتكي عما درس قرآن ديني إسلامي شرطي إيماني وسائله جوانا دبجه سبية وانا مزن دبه 4-5 سالي سيدا دبه از درسا ويجي بدن بوكاوي اديا سبية دبه بابو دبه خود جرازي هين سبية مبچوچكه چه درس دبه جي كا فلانه كا برا سبية مارا مكتبي وسائله بافت كناكه شيء سيدات كناكه بوكن آيله زلام بوكي جاني كوري سيدا اوجي خدا علي بيركا خود بابو كوري مبچوكه برا كوري مارا مكتبي برا كا مكتبي كوكول اورتا وكول برا ليسه بقدنا فلان لشو مسلمان تو باز سرسري مي مشرط ديني اسلامي جرى بجن امد المجي جرى بجن امد شات تف جرى بجن برا مانا مكتبه خينا سيدات كناكه اكنابه سبيت شيء الكوكل تقدينه وأسنادا كشكا وشيد تورنا سيدا كشيج شيد به سيدا كش قوي وداج آزان تخينا فلان قامتك كشك باري مزن دبه سيدا دبه حيرا كافي كشك بين درساوي بدن ما كورك درساوي ندا درساوي بدن فلان إيدي بوكاوي خد خلينا كوري ويجي خد خباوة شيد بيت يعني أم دبين برا مكتب خوين تدبي درس القرآن وفلان وبيوان إدي بوكاوي وكوريوي دبن ياك دبن ولا باوي بفن تغن حزولي ساقرت باوي ما دبن سلمة بلاي نايل زارك ما بخاين نايل زارك ما بفن شتا أبج أو خو دكتور مهندس والي فلا نايل راد بن باوي خو دبن تخن حزولي فيه وش حزولي بيت كوريك وكوري قابيجي orta xulid xedinin liset xed ica İstanbul'e fen lisesi ki başı kardıkın orta xulid xedinin o pişti fen lisesi tkevin sınavı li Fransa diçin Lyon'e bajar Lyon'e loderi üniversite her du kork kutçen loderi korki kapıcı havale xord be hayra valvere iki Müslüman hene memlekette mene vay jmara dibin verin bame ama yani bavan vana Müslümanın memleketi meneş Türkiye'ne efkure torune seyda ben nakip. Orada bir aznam bavan bir tutçi tahare. Acar ba valveri yurdu vana ne falan hayraviyat bir vere marın vana Müslüman falan bir na. Be na torune seyda üniversite okudu khoyne loderi qiskaka Hristiyan. او قیسکا خرسی اگر سال کی 5 سال چه بابا دگرن
وفانا قرار دن بيقول يعني ام بافرا بزوج بس قرار دن tabi küçüğüne vederi kiska Hristiyan kuz vi korki torne zeyda ku teklifa zavacı le dike gezik dibe bine ki şartı min henet. Ez dibe Hristiyanım dibe. O ez daima ez ibadeti xu duayı xu vantişi xu edikim o edikim kilisete mesaire o eğer ku te ولي سر ديني ما أزب ترى بزوج كنت بفي خريستيان أزب ترى بزوج يعني كنت نبي خريستيان أستر نازوج كرك دسكنا كرك برج كيسكا حستكا أشج تشتكي زعمته كرك ببره أزب ورم سر ديني تا وكرك تورن سيدا دشا سر ديني خريستيان دشا سر ديني خريستيانا طبي دعوة تاخد كين نقول شرطي خريستيانا كورك رادبه مكتوبك يازك او چا تلفون جيبك فلانتن ببوستي جي باوي خردشينه بي باوو از بقيسكا خريستيانا زوجيمه از كورتمه تا بريكي پر دامن تسر مسكني تبو برا الدنيا خو خلاص بك من الدنيا خو خلاص كديه از Kore teme, tu Kore işte falan alimi, em Müslüman fakat ez irol veri alikim kim eşkon zanım Müslümaneti çiye şertçine şurçine tiştekne efkiskane Hristiyane hem üniversite koyne hem jî dine xuzane ve tedşeki dine min bimine dahin kirni. Ku dine min dabune ayin kirni ez irol netçim ser dine Hristiyana ez irol kiskera zevcime o çime ser dine wan اگر از بوم خریستیان دیادا خیر دی هبه ولا اون دی باوی من اونجی ارتاخی به خیره نه اگر که گناه ده هبه والله اونجی شریکی منش بک و ریا دین اسلام ریا دین ریا پاکیجی وجمن نگو اوج ایرو پیدا جی پره مرجمن نشینه باو پره تجمن نه لازمن مکتوبه تجمن نه لازمن مادم که ریا دین مجمن نگو تل ریا خو ال ریا خو مکتوب تید جای دست باوی بی بابت خوينا دقري بعض دقري بابا أولاده يعني كل يوتش سدين خريستيان دياوي دبي خيرة دبي ولا حال مثلا كريمة أبد أو خدا وكريمة بيا خريستيان ساكن روكي درو حفتكي دقرين إبقري إيش صافي نابه أم تشكن ما تشخالية سنة وكل فلان هر رادوين قرار دادن دبي والله ام حرن ام باو حضور في بين مالي برا بركتا ديني اسلامي بتك مال باو المال قران جمرت خد باو الميش تكر باو شغل الميش تكر باو صلوات ددا ام هن باو فانا رد من شن حضور في باو خو بابا ولا ماتنا ما خطاكي كده ماتنا ما عفو كتوالي مال Af yani Seyda mesela çavar aziverim dahab şerte min hadi. Kul van şerte mi binin ci aziver. Ku neynin ci esna. Mesela çavar da bir şart eve ve neş ez dersa korkuya bidem ra dini İslami jar bej beni vahum dibe mektub şan diye bir Hristiyan. Eğer azverim gele afkizik tornamın kizik var babamın edersa ayıptı. درسا و قرآن بدم دین اسلام جرا بیشتر بر اوجی نبی کرکی اویه بنا دم سر چاله او دبی عادت دیاجی اکوری خاپیجی هیه اگر که ما ویا مزن کر کوری خاپیجی جنن بر اوجی مزن بو کوانجی کو اری ام فکر شکل بدن کوری خاپیجی دبین اوجی سر چاله بابتینه بابتين مالي ودك دنيكي بابوه بيسا قرآن أخذ خوينه المجا أخذ كه صلوات أخذ تسبيح أخذ كه خيرا بابو طب بوكو كوري ويجي المجا أخذ كن فلان كه وكشك تبالي تبا قالوا دسا ويا قرآن الدو شرط وشروط إسلامي إنسانية فلان بما إجازة بش
tabi دواری دا اولاد وانا دگرین باوی خردن باو کرمان چه دین اسلامی تو دعا کی بکی بکی یعنی تیاخ دین خریستانا بکی وگره فلان سیداد بکی دبی هر تشوب خدای امی دعا بکن یا نزلا دبی ویا تجاربی نکن دبی متوهی دا آزاد داد اب آزاد محمدی انشالله دبی روکی وگره ندبی حتی رسول الله بوش نگوی تک سبیه چه بون آزاد گهوان داد قامت بکن گهوان دا ناوان دینن بوش نگوی تلا و مت گهوی دا آزاد دای انشالله تعالی و وی آزاد بو سبب و اف سبی جدین خریستیان وگره كيفاه دي باويتي neyse hevanlar veri behlen bektavan tkede ve kiska Hristiyan İslam'ı xurdu be Fransa'da be hayra nahad be din ayrı tiştekiye fakat vicdan, merhamet, insaniyet ayrı tişkiye. Dibê dînê me Xristiyana da jî saygî, sevgiya dev bava, xezûr û xesiya heye şer te gere me ku bikin divê. Ava ez bime jina te, bavê te biye xezûrê min û diya te biye xesiya min ez gere ji wana jî hurmet bikim. Dînê me vî em dîdike. Rabe dibê em herin birêta xwe tiyarî bibirin, em herin İstanbolê, em herin derê wan xin ku derîl me vekirin, vekirin. Ve nekirin em dîsa xwe birêta xwe bibirin tiyara xwe werin Fransa. Kurd bibrin. Radibin bileta tiyarê dibirin, tiyarê swar dibin tên İstanbolê piya dibin, qaskî ji xwe Lûyê Sultan Ehmed meydanê wan de radigerin, wê esnada azana nîvro tê xwendinê. Kêjik di emrê xwe de hîn nû azan bihîstiye. Kêjik ava sekinê azanê godarît ke azankî mukemmel ji tê xwendinê pir li qîskê tesîr dike. Azan dixede ji mêlê xwe dipirse dibe ev çi ye ya yani dibe çi ev çi ziman e dibe wala vî zimanê Erebî ye. Ev ji bo çi dibêje dibe di dînê Müslûmana da royê pênc cara ev tiştê hane têkirinê ev azan hane tê xwendinê gazî Müslûmana dikin dibên werin camiyê li mêşkin yaxud ê ku nikare bere camiyê li mala xwe li mêşkin ava bu wextê li mêjî. Kêjik kefayetê. Pekî dibe mana viya çi ye? Wallah dibe ez zanim. Ez tiştek tek ez zanim, ez zanim viya azan e û melê camiyê yaxud mezinê camiyê azan de gazî Müslûmana dike dibe wextê li mêjê wextê nîv royê pênc cara azan tê xwendin. Pekî kêjik dibe mana viya kî zane ez xwe dixwazim mana vî yînkim re dibe mele mana wî zane dibe em camiyê ba mele bira mana wî bêje ji tala ez jî xêrat te yînkim. Çiqa tiştekî eyb e kurê Müslûmana torunê alim ji qîska Xrîstiyana dibe were me herin bi xêrat te ez jî mana azan yînkim. Diçin wextê li mêjê ye milet camiyê de wayê li mêj dikin seydar pêşiya wan e melê camiyê û wan ê dinê cemaat tev dû wan e li mêj dikin disekin bibira camiyê vala bibe cemaat dixede camiyê vala dibe endik dibêjin dîvana diçin ba seydad wale hinkî sualê me hene em ji te pir seydad bê ser çavara kerem kin em herin ve oda imam heye men oda imam jam gure cemaat tê diçe diçin oda imam kêjik dibe wele ez Xrîstiyanim eva matneve derê ev tişek ve aparo da gazî kir ew çi ye dixwazim û yînkim dibe wele vî azan e azana Muhammedî ye. Bi çi zimanî ye dibe wele bi Erebî ye. Ana dibe li her derî dibe li tamamê dewletê ku Müslûman bin azan tê xwendin azan bi Erebî tê xwendin kêjik şok dibe ser. Ya dibe heqa ziman dinyayê demekî li her derî wî zimanê tê xwendinê. Afiya çiqa tişekî xweş e dibe. Mesela ne İngilizce, ne Almanca, ne Türkî, ne Kurmancı dibe fiya tişekî azan xweş e. Pekî dibe hûn dibin çi dibe Allahu Ekber. Hani xweda mezin e. Kêjik disekine Allahu Ekber dibe ya çiqa tişekî xweş yani. Yani dibe te dî başbakan heye işte bêjim Cumhurbaşkanıyê, milletvekîlî, bakan em bêjin padîşah, wezîr û filan. Yani demek xweda jî hûn dibin ji tawa mesele dibe belê. Xweda ji tawa mesele. O dibe em dibin eşhedü enne Muhammeden Resulullah Muhammed qasidî emrê xweda ye.
پیغمبر ما یعنی پیغمبر دین اسلامی قیزی تقرات سکنه یا ربی دبی چقا مزین دبی محمد تمامی او که مستر تکس ناگجا محمد مصطفى تکس ناگجا خدا چقا دینه کی باشه و دبی ورن لمشکن کون لمشکن ورش آگر جهنمی خلاص بید قیزی پرکی پرلی تسیر که خوشا قیز کیش پکی دبی او چه بود دبی اون جامعه و ببون سف و تجي دبي تنه پیشی بوی و وان تف دو تبون دبي افچیه دبي بیا لمیجه امر خدا دبي چما تل پیشی بوی چما وان پا دبي از ملمه امامم عالم دبي از اینکه daha چتر جوان زانامه وظیفه میشه اول الپیشی وان لمیش که وانا جی دومن دچنته انا قیزک دبي حتانی كنت خوار نكي كسر كرا خوار كتبين ناخر قطعيا حتى نك از خوار نكيم كسر كرا خوار الله اكبر بيش خدش كي خوش يهود بي انا بي باش بقان دي تبع جمهور بقى داخل بي كير دوم به كن من فاتحه وانا تشتغل خلكم يقول الله اكبر باش بقان جي هي بي الله اكبر ضحابه الخشا قيس كيس شوي ممكن دبي أفيا عبادته خداه أمسر خداتين عردانك أمشترى سر خداتين دفات حدا أم دخينا أم بين إياك نعبد وإياك نس أمشتر سر خداتين بيشترجي أمشتكسر تر خدانين كو أم خلينا أم التكرار خليه هم بآخر دبي فيها تخاط تشتكي خوشة دبي تخاط خوشة مشو فكي دبي تمام مفهوم كده دبي إيه تجيت بيشية ياخد إيه وقت وظيفة دار پکی وانه دنه دبی جوان بیلیه مثلا نماروانه کیل کرد ناخر دبی چه دبی جوان تنه یعنی مثلا دبی کی مثلا فقیری به محله و زنگینی به محله دبی مله دبی ام بیشن اول تین سرا پیشی تجربه کی جوهات سرا دنیا تجربه اجابه دبی مثلا سه سرا مثلا جامعه تجربه ام بیشن زنگینی محله ها پر زنگینه گمی تیاری ونه تیل ورد سکن ام بیش باش بقان تیل ورد سکنه وزیر تیل ورد سکنه پادشاه تیل ورد سکنه کسی اگنا که خدا دبی اون تفیه کن مثلا کی بتقوا به البام التقوا مثلا البام مقام شان شهرت هنه خدا دبی بسم الله الرحمن الرحیم ان اکرمکم عند الله اتقاکم دبی البام التقوا مثلا البام المقام شاشک ری پره گمیت یاره نمزنه قیزی پر باشید والله دبی دینه کی محسمه جي مالا تشكر تكلو درتن در و كيزيك جي زلام يخور دبرسه دبيجه براكو يعني زلام يخور دبيجه اگر ناوي دبي والله دبي حقا دين پاکش دين اسلام معظم دين که دسر هر تشتي دايه و شان و شهرت دبا انسان فرق ناكه دبي والله المتأثير كي از شورا مسلمان بس أنا هارن جامعي بامله بتقولش خمني بقول نايجا بقول لسه حرمتها تتزلام مني أزي ورم درواشتر بيجم أزي هارن مسلمان بفهم أجر كنت تجي ول بامله مسلمان ببي أزي تسا زواج أقبتر هذا هم بكم وكلا كنت مسلمان نبي رأت عيل رأم ناري كذا شيء ورا تاخر كورجي دبي والله دبي وسأحسن المش تأثير كده دبي وأس فرج تعزتكم دبي ادن ناف تمام بچه شکلی اشترا بجم که ولی من با ملاش فرا مسلمان هر دو کیف آنتیج افرا دچن با جامی با ملت به ولی مادنه مسلمان کورک جی قیزک جی ملاجان دو بجه کلمه شهادت دو بجه و مسلمان دو بین و وانا دو بین حیرا که شرط زواجا نکاح مسلمانتی چیه خودت نکاح مجیب بری و نگاه شهادت که فلان وسائله النكاح واجي دبره أنا بكيف وعشق ما أنا بابي قودنا رجوا بردري دعوتك دعوتها تورنا سيدا وكوري خبيجة تو أثناء دا ديو بابي فيا جبابي خير أنا جو عالمي رادبن هذا بس خير ما رافض هيلو كوري ماشي بكنا كوري ماشي مسلمان بكنا ما تشوف خليه سريع وكذا تكرر زيدا دبي دعاء بكن نشرب ياخذ بخازن امتى بخازن بتقوي دا اذان دا ان شاء الله تعالى ويروكي بقر اگر ساعت کی چه زمان که باره وانتن
بردليك وانا شاف كوري خد كيف هون وخدا بيجن حمي زاهف كورك تبي بابا فاز هاتمه واش مسلمان بما افي بوكاتجي مسلمان بيه خدا ما تشتكي انك البو خدا خي كقسمة مدبي اما ادوش مسلمان بنا سيدا صار مشي واحد قاعد به ساكي فاسيدا تجوانا دبي لا وبني بجوار نقوم تقول هيدا اذان ده ان شاء الله تعالى ويروكي بقره دبي ام دعوتي بكن ددو هم دعوتها كشكي هم كوركي دعوتها وان دكن ددو و بابرا كيف شايد كن إيش الدين الإسلامي قبل تشكي جمال قلت مهمة دين الإسلام دبي قبل سبي وجيبو كيف ده حزام بدين قلت ده قامت بك نابي دين صلوات بيجن شبك بيشاي فكري بريء فكري بعيرو مع الأسف بتشتي تشبيلا كرني او قالوا في عادة دبي برينزا عادة فلان بيبان ام سبي خوين المجين هاكين ام سبي خوين روجين هاكين ام سبي خوين والله بلكي سبيل مسلمانا يعني انك بلكي شرط وشروط ديني اسلام يجي نزنين حقق ام جنبنا يا حقق اما سبي خريستنا شرط وشروط ديني خزانن يعني سبي يهودية شرط وشروط ديني خزانن كنت قال ديني وان نحق اجي يعني ام كما هو ازت دتن خو يعني ام جننا يعني ام ازت ندن خوجي ندن سبي خوجي ام ديني اسلامي حتى جماعات ام جيامك وانت بمن خير وخشيدا وانت تمام امانتي وخدابن خدا تعالى جورا زيبه خدا تعالى حزورتك مالاوه خدا تعالى صحتك جانوه بركتك مالوه خدا تعالى الاخرته وتك جنته لجنته جي وتك جناره حتى رسول الله عليه الصلاه والسلام